السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪا ۽ اسرائيل جا ايران مٿان حملا، ڇهن ٻارن سميت 24 ڄڻا شهيد، ڪيترائي زخمي، ايراني ميڊيا موجب حملن ۾ تهران جون ٽي رهائشي عمارتون مڪمل طور تي تباهه ٿي ويون، 50 کي نقصان پهتو آهي، مسجد، يونيورسٽي ۽ گئس اسٽيشن کي به نشانو بڻايو ويو، ايراني ميڊيا جو وڌيڪ چوڻ آهي ته قم شهر ۾ رهائشي عمارت کي نشانو بڻايو ويو آهي، جنهن ۾ پنج ڄڻا شهيد ٿي ويا. بيروت مٿان اسرائيل جي بمباري ۾ اٺ ڄڻا شهيد ۽ پنج زخمي ٿي پيا. ايران جو جوابي حملو، اسرائيل مٿان ميزائلن جي برسات ڪري ڇڏي، تل ابيب ۾ عمارت تباهه، وچ اسرائيل ۾ 15 عمارتن کي نقصان پهتو، حيفا ۾ عمارت مان ڪيترن ئي ڪلاڪن کانپوء ٻه لاش ڪڍيا ويا، ٻين جي ڳولا جاري، ميزائل حملي ۾ گهڻ ماڙ عمارت تباهه ٿيڻ ڪري چار ڄڻا دٻجي ويا هئا ۽ چار زخمي ٿي پيا هئا. آمريڪا ۽ ايران وچ ۾ 45 ڏينهن جي جنگ بندي لاء ڪوششون تيز، آمريڪي ميڊيا جو چوڻ آهي ته آمريڪا، ايران ۽ علائقائي ثالثن وچ ۾ 45 ڏينهن جي جنگ بندي جي شرطن تي ڳالهه ٻولهه هلي رهي آهي، جيڪا جنگ جي مستقل خاتمي جو باعث بڻجي سگهي ٿي. 48 ڪلاڪن ۾ جزوي معاهدي تي پهچڻ جا امڪان گهٽ آهن پر اها آخري ڪوشش جنگ ۾ اضافي کي روڪڻ جو واحد موقعو آهي. ميڊيا رپورٽ ۾ وڌيڪ چيو ويو آهي ته ٻيو مرحلو جنگ جي خاتمي تي معاهدو هوندو، ڳالهين لاء وڌيڪ وقت جي ضرورت پوڻ تي جنگ بندي ۾ واڌ ڪري سگهجي ٿي. آمريڪا ۽ ايران سان رابطن ۾ پاڪستان، مصر ۽ ٻيا ملڪ به شامل آهن.